نام از ما سید مجتبی استه. درباره از خود ما کم بگم شمو ره که ما پیدایش مه از کویټه استه، بنیادی تعلیم مه از کویټه استه. البته بیچلرز از ما زی کراچی استه، زی داود یونیورسټی منی الکترانک انجینیرنگ. بعداً ما بخش ماسترز اینجی جرمنی آمدم د 2008. بعد ماسترز امینجی ما د جرمنی یک شهر فرایبورگ که استه، د یونیورسټی ازو ما منی سیمی کنډکټر انجینیرنگ PhD هم د مونجی کدم. تقریباً 7 سال ما که استه منی انډسټری د می فیلډ سیمی کنډکټر ټکنالوجی ایز ان انجینیر ما کار منم. د زی دوران که استه ما د سه مختلف کمپنیا کار کدم. او سه کمپنی که استه شاید شمو نامای شی هم خبر باشین. یک جاپانی کمپنی بود، TDK، که یک زمان اگر مردم ازی 90s and 80s که پیدایش استه، VCR کیسټس و آډیو کیسټس ازی چیزا جور مکد، بلی شاید دکایی هم بود TDK. بعداً یک 2 سال ما د کمپنی دیگه که پارټ از فلیپس بودک، د اونجا بودم و یالی از پارسال که استه ما د یک جرمن کمپنی کار مونم، بوش، منی الکترانکس بخش گاڑی و کنزیومر الکترانکس، خاص کر سنسرز و غیره شی، د ازی فیلډ مصروفیت ما یا لیټس سی کار از ما استه.